مستيات بيتنا. سلام كما يصنحكم كبرات تخاتلتنا إيرترا أستات 1,000 كيلومتر زنوحاتو جماجم عبق أيح بحري تونن كابتوم لعل 350 زخونو دسيتات إيرترا اتم مبزحتهم سباي نبرمن اتا كلنا نفلتان سبز نبرلان دسيت تهلاك كبيرة إيرترا كلتا ودبات اللووا متوعن عسبن عساتات تقفيفهم كشيتو هوتيلات تسريحهم بصحتا هجر قبلو معدنات وصيوم ناي وصا شرف خمصو ناي سراح عدلات كفطرو እናተገበኦም بسنك فشل محدران اتحساسبان اب دوتا اتيوم يركبو ወደባት ኤርትራን ገማግም ባሕሪ ኤርትራን ዘለው ሃለዋት መግለጽ ስንፍና ናይቲ ኣኡ ዘሎ መርሒ እዚ ተዓኒዱ ደው ኢሉ ዘሎ ውልቀ መላኽን በኣር ንተግባራቱን ውጽኢት መሪሕነቱን ርኢና ሰነፍ ክንብሎ ንኽእል ኢና ከምቲ ናይ ኤርትራ ጂኦግራፊካዊ ኣቀማምጣ ህዝቢ ኤርትራ ብድኽነትን ሕጽረት መግብን ክሳቐ ዝግብኦ ህዝቢ ኣይነበረን ኣብ ኤርትራ ዘሎ ጸጋታት ተቐዲሑ ዘይውዳእ ማዕድናት ዝሕረስ መሬት ምድረ በዳ መስሕብ ቱሪዝም ዝኸውን ደሴታት ገማግም ባሕሪ ጥንታውያን ቦታታት ንክሊማ ዝሰማምዑ ከተማታት እንታይ ሞዜ የለ ኩሉ ነገር ዝተዓደለት ሃገርያ ሰነፍ ሰብ ስለ ዝሓዛ ግን ተረሚሳ ተሪፋ ሕጂ ነቲ ናይ ኤርትራ መንዳዓት ዝኾነ ኢሳያስ ሰነፍ ኣብ ክንዲ ምባል ኣብይ ኣሕመድ ሰነፍዩ ኢልካ ምፅራፍ ከም ሃገራውነት ተሓሲቡስ ገለ ልቢ ኣልቦ ኤርትራውያን ነቲ ኢሳያስ ተጻረፎ ኣብ ማልያ ኣስሪሖም كحبنلو نعزب لنا عبداني أبي أحمد سنف سلازخون يكونن أفتق بحر زحات تزلو نقط أبا هاجرو معرخن ديا قداس خمزخون فريتو كسر حليو واننت زحات تزلو بحري زيناتون زي قبقون كوان تخونه اتناتو حتوغن كابسن في الناز بقسا يكونن لكع كمتي أمريكا نجزء هاجراو دحنتي أقداسي إلى نخندملو مبرع أفريقيا زخون مريت جرينلاند كتقبت تحسبو زلا مالتي روسياون نكريميان كالوتنا يوكرين مريتن كتقبت انكلا بوتين سنف سلازخون يكونن انتاي دا عبت خبابي نهاجرم زربح نجر سلازولي بيدوانينكا نهاجرات لولاونت تحسكا نغح زبالكا مريتن بحرن بورار محز منفعاتي مالتنا يكونن اتتقبارجن كاب ربحخا محاسب الجسمبر كاب سنفنا زولد أيكونن سنف زبلكا نتبع الخاتوننو ملؤ سلطانن مثلا زلكا مريتن بحرن بزقباء كتقاملو زي مخالي إسياس نوحد حزب إرترا أرنيفك مرح زي كأله نهابتي إرترا بزقباء كتقاملو زي فتنة عزيو حكاي مرحس لزخونه سنف زبل مجلسي أي قفحو أي صبو معكوني أبي أحمد سنف انتزخون أب هاجرو أب شوعات عامتات طرح أزيم بركز بلو بروجكتات أي معوتة نيرو اتي أب كل تشحن 10 شمونتن مفتح إيرترا ذهبو إسياس سلمنتاي بت ذهب كخا مفتح جيركا نجازاي كتأتو تفتن على خاب مبال سنف النبلة يصرف الله ناب عسب وسيدو كل نجار زرعيو نأبي كما خايلن نسخار اسخلنا إخاز بلو بعلو إسياس مبر نحنا يكونن مفتح مركب مالتكا انكا كفيتكا دلايكا قبر مالتيو أرما دخنت إسياسا فوركي إيرترا أب عسراتات كم اتملسيو جيروا إيرترا أب أوان مجزاتي أب 4 5 كابز حجز اللاتو بخل شنخاتا زمعبلت نيرا أب تأوان أب إيرترا أستاد كلتا شح فابريكاتاتن نايدة أباب تكالاتن نيرا بعصر تتاعت أشحاز قصور إيرترا وينكا أب صدلات إندستري يسرحو نيرا إيرترا أب تأوان أب زوبا مبرا أفريكا اتزحيلة إندستري نيروا كم سرحت حتسينا متسين أجرقتن استمسرحو مقبتاتن كا نسدد تلقخ نيرا زمناويان ناي حتمتن معشاقن ماشينريتاتون عب إيرترا نيرا كاب شحنت شعات 235 كساب شحنت شعات 237 عامة مهرات استهانسة كاب اسمرا ناب ودباويت كتما متصوع زوسد 75 كيلومتر زنوحاتو ناي تلفريكا منقدي عبت اوان عب عالمنا اتزنوحه ناي تلفريكا منقدي نيرو تبناكم كا بز مسمر وصيت فريات اندستري زخونو كم سيمينتو ماشينريتاتن كالوت اقدست نغراتن يقععزو نيرم اب إيرترا كاب شحن 887 كساب شحن 932 نستهانص مسمر مقد بابور كاب ودباويت كتما مصوع كساب كرنت راح ابزلو لعل 300 كيلومتر زنوحاتو حديد نلعل 30 جلراتاتن دلدلاتن بمسنطقيم تسريحهم معلتا وخا
ኣብ ጽዑቕ ስራሕ ነይሮም እታ ኣብ ትሕቲ መግዛእቲ ኣውሮጳ ዘይወደቐት ኢትዮጵያ ሎሚ ነቲ ኩሉ ቅድሚ 100 ዓመት ኣብ ኤርትራ ዝነበረ ነገራት ንምስራሕ ላዕልን ታሕትን ትብል ኣላ ዓብዪ ወላ እኳ ገበናት ኩናት ዝፈጸመ መራሒ እንተኾነ ኣብ ህንፀትን ራእይ ብልጽግናን ግን ካብ ኢሳያስ ኣጸቢቑ ዝሓሸ ሰብ እዩ ስንፍና ኢሳያስ መወዳድርቲ የብሉን እቲ ጽቡቕ ነገሩ ኢሳያስ ንዘይገበሮ ገይረ ኣይብልን እዩ ሰነፍ ምዃኑ እውን ኣይሓብእን እዩ ዝሓሰብናዮ ከም ዝደለናዮ ኣይኮነልናን ማለት ከዓ ፈሺለ እየ ዝሰራሕክዎ የለን ማለት እዩ ልዕሊ 2,000 ፋብሪካታት ዝነበራ ንእሽተይ ሃገር ሎሚ ባዶ ፋብሪካ ሒዛ ቀንፈዘው ከም ትብል ዝገበራ ከዓ ንሱ እቲ ሰነፍ መራሒ ኢሳያስ ባዕሉ እዩ እቲ ዝሕዝን ኢሳያስ ተመሊሱ እዩ ንህዝቢ ኤርትራ እቲ ዝነበረ ሎሚ ኣበይ ኣሎ እናበለ ዝሓቶ ወደባት ኣለና ኢልና ክንዛረብ ዝከኣል ኣይኮነን ሕጂ ከምኡ ስለ ዝኾነ ክንደይ ዓመታት ገይሩሎ እንድሕሪት ምናልባት ካብ ናይ ናፅነት መዓልቲ ጀሚሩ ቀዳምነታት ባፅዕን ዓሰብን ምስ ዓሰብ ብዙሕ ዘረባታት ዝረቢ ግን ኣነ ፖለቲካ ዝብሎ ዓሰብ ክትምዕብል ዘለዋ ወደብ እያ ስለምንታይ ኣብኡ ብዙሕ ክከራኸር ኣይደልን ዓሰብ ክትዕቢ ኣለዋ ምናልባሽ ምስ ኢትዮጵያ ኣብ ዘሎ ዝምድና ዝናይ ኩናት ናይ ዶባት ፀገም ስለ ዘሎ ዓሰብ ንድሕር ዓብያ ኮን ኢትዮጵያ ከተገልግል ኣይኮነትን ዓሰብ ንድሕር ዓብያ ሲ ዞባውን ዓለማውን ኣገልግሎት ኣለዋ እንድሕር ናይ ብሓቂ ወደብ ኮይና ከም ኣገልግሎት ወሃቢት ወደብ ክትዓቢ ኮይና ክሳብቲ ክትዓብየሉ ትኽእል ዓቐን ክትዓቢ ክትክእል ኣለዋ ነዚ ሓደ ናይ ፖለቲካ ግምታት ኣሎ ናይ ፀጥታ ግምታት ኣሎ ከምዚ ኮይኑ ከምቲ ኮይኑ ኢልካ ሰገጥ መገጥ ትብለሉ ነገር ኣይኮነን ስትራቴጂያዊ ፕሮጀክት እዩ ዓሰብ ዝሕጂ ዘሎ ወደብ ኢልካ ክትዛረበሉ ድከኣል ኣይኮነን ናይ ካልኣይ ኩናት ዓለም ኣገዳስነት ኣብ መበል 21 ክፍለ ዘመን ከምቲ ዘለዎ ወደብ ከገልግል ኢልካ ተሓስብ ወደብ የለን በዝም በትን እናተፃገምካ ነቃዕ እናጠመምካ እናበልካ ኸይድ ኣሎ ወደብ ኣለና ናይ ብሓቂ እሞ በዚ ወደብ ዚስ ይትረፍ ንዞባውን ዓለማውን ኣገልግሎታት ቅሩብ ዝኾነ ትሕተ ቅርፂ ኣለና ኢልካ ክትዛረብ ንዞባዊ ኣገልግሎት ዝበቅዕ ትሕተ ቅርፂ እውን የለን ኣባዝ ኣባል ጅቡቲ 4 ቢልዮን 3 ቢልዮን ተወቱ ስለ ዘላ ካብኡ ተው ሓደ ፍርቁ ዘይትወስድዎ ንኩሉ ከዓ ትወስድዎ ትኽእሉ ኢኹም እንታይ ንገብር ومالت سي عصب كفيتكا نا إثيوبيا إمبورت إكسبورت بعصب كم زخيد غيركا لجيبوتي تقتلها تغيلها حرام كم ذا مسألة حسابات أو حنقولنا قجلا يبلنا جيبوتي حلال كبر الله 4 بليون هلوا ولا 5 بليون هلوا حلال كبر الله نجيبوتي خنوا وادر من تلنا نحنا وده بعصب عينا ما عبلنا وده باصع وين عينا ما عبلنا حدش بوليس عجين عزود لنا يكون ኣብ መወዳእታ ሓንቲ ሓበሬታ ኣላትና ክቡራት ተኸታተልትና ራብዓይ ጉባኤ ብርጌድ ንሓመዱ ጀርመን ንዕለት 24 ጥሪ 2026 ኣብ ከባቢ ከተማ ፍራንክፈርት ክካየድ እዩ እቲ ጉባኤ ካብ ሰዓት 11 ቅድሚ ቀትሪ ዝጅምር ኮይኑ ክሳብ ሰዓት 5 ወጋሕታ እውን ጩራ ባንድ ክህልዎ እዮም ኣዳለውቲ ኣብዚ ጉባኤ ንክትሳተፉ ይዕድምኹም መስትያት ቤትና ንሓቀኛ ምስሊ ኤርትራ ንምንጽብራቕ ዝተፈላለዩ ጽሑፋት ተንቀሳቐሲ ምስልታትን ቃለ መሕትታትን ሒዛ ብዘካርያስ ክብረኣብ እናተዳለወት እትቐርብ መደብ እያ كفوت لساني من يزعصوني هاي سجدن علي عبطاقوت ملاخي الطاوخ يقنا مسلي فتحي